السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم من جديد ونمروا la correction de l'exercice numéro 2 du devoir surveillé numéro 2 semestre 2. On considère la fonction f définie par f de x égale 2x moins 1 sur x plus 1. Soit c de f sa courbe représentative dans un repère orthonormé OIG. La première question, déterminer df, domaine de définition de la fonction f et vérifier que pour tout x de df, f de x égale 2 moins 3 sur x plus 1. Et là, comment traiter cette question? Le domaine de définition de la fonction f, x appartient à l'ensemble R tel que x plus 1 différent de 0. Donc x différent de moins 1. Le domaine de définition de f, l'ensemble R moins 1. بإمكاننا نكتبوها بلي intervalles moins l'infini moins 1 jusqu'à plus l'infini. Maintenant, comment vérifier que pour tout x de df, f de x égale 2 moins 3 sur x plus 1. كيفاش نبينوها؟ كاين عندنا دو ميثود، يا اما ندير لو دينوميناتور كومان لواحد المقام وفي الاخر نلقى هي هادي، يعني غادي ننطلق من هادي باش نلقى هادي. وديال الطريقه البسيطه غادي ندير لو دينوميناتور كومان 2 فاكتور اكس بلس 1 موان 3 اللي غتعطينا في الاخر 2 اكس موان 1. بكل بساطه انا ما نخدمش بهاد لا ميثود، غنخدم بأون اوتر ميثود. لاحظ معايا قلنا اف دو اكس سي 2 اكس موان 1 سور اكس بلس 1. لاحظ معايا شنو غادي ندير اكس بلس 1 نخليها هنايا ياك. هنا غادي نفاكتوريزي ب2. دائما هاد لونوم اللي تيكون حدا الاكس كنفاكتوريزي به شنو غتبقى لنا اكس. خصني انا نبين اكس بلس 1 هنايا اونتر بارونتيز، خصني بالضروره نبين اكس بلس 1. ها هي اكس بلس 1. بما انني زدت واحد غادي نقص واحد، يعني بحال ما درت والو. وهذه كامله راه هي هذه، لان موان 1 بلس 1 سي 0، يعني غتبقى 2 اكس. بقات ليا موان 1. ها هي شنو غادي ندير؟ هذا كامل ونعتبره بحال عدد واحد، وغادي ندير لو ديفلوبمون، يعني غادي نشر 2 فاكتور اكس بلس 1 2 fois moins 1 moins 2 moins 1 متفقين sur x plus 1. Combien 2 facteur x plus 1 moins 3 le tout sur x plus 1. A plus b sur c, il y a a sur c plus b sur c. Là, تعطينا 2 facteur x plus 1 sur x plus 1 moins 3 sur x plus 1. شلنا هنا x plus 1 مع x plus 1 شحال تبقى هي 2 moins 3 sur x plus 1. واش واضح؟ وخدمت معك بهاد لا ميثود باش الاستاذ لا قال لك écrivez f de x sous la forme de lambda plus bêta sur x plus alpha. هنا ما عاطيكش كيفاش دير انت توحد المقام باش توصل لهادي، يعني بالضروره خصك تلقى شنو هي لامدا وشنو هي بيتا وشنو هي الالفا. يعني بهاد الطريقه بالامكان نلقى شنو هي لامدا بيتا والالفا. متفقين؟ La deuxième question, déterminer les points d'intersection de CF avec les axes des repères OIG. يعني خصنا نحدد نقاط تقاطع المنحنى CF مع محوري المعلم، يعني محور الأفاصيل ومحور الأراتيل. Pour déterminer l'intersection entre C2F et l'axe des abscisses, il faut résoudre l'équation f de x égale à 0. خصنا نحل هاد المعادلة، والحلول هما les points d'intersection. Pour déterminer l'intersection entre C2F et l'axe des ordonnées اللي هو OY يكفي نحسب f de 0. صافي متفقين؟ ملي نطلب منك l'intersection entre C2F et les axes des repères شنو غدير؟ بالنسبة لاكس des abscisses غادي تحل المعادلة f de x égale à 0، وبالنسبة لاكس des ordonnées غادي تحسب f de 0. متفقين؟ يلا غادي نبداو بالأولى. L'intersection entre C2F et l'axe des abscisses شنو غتكون؟ قلنا f de x égale à 0, c'est-à-dire que 2x moins 1 sur x plus 1 c'est égal à 0. اللي غتبقى لنا هي 2x moins 1 égale à 0. Donc x égale 1 sur 2. Donc le point
le point d'intersection entre CF et l'axe des abscisses, les OX, et le point A des coordonnées 1,5. يعني إلا كانت عندي 1,5 ملي نغومبلاسي بها في الاف دو اكس تعطينا سي زيرو في ليماج. متفقين؟ pour déterminer l'intersection entre CF et l'axe des ordonnées شنو قلنا نحسبو f de 0. combien f de 0 f de 0 0 moins 1 moins 1 اللي هي moins 1 sur 1 moins 1 sur 1 c'est 1. donc le point d'intersection entre C2F et l'axe des ordonnées est le point B de coordonnées 0 حيث l'abscisse ديالها الأفصول ديالها هو 0 والordonnée ديالها هو moins 1. متفقين؟ La troisième question, étudier les variations de f sur les deux intervalles moins l'infini moins 1 plus l'infini et dresser son tableau de variation. أول حاجة خصنا نلقاو les variations sur l'intervalle moins l'infini moins 1 et moins 1 plus l'infini. ملي كتكون عندي une fonction sur cette forme de ax plus b sur cx plus d باش نلقى شنو هما les variations ديالها يعني فين كرواسونت وفين ديكرواسونت خصني بالضرورة نحسب دلتا. شنو هي دلتا؟ هي a b c d. اللي في هاد الحالة شنو غتكون دلتا عندنا؟ اللي هي 2 moins 1 1 1 2 fois 1 2 moins 1 fois 1 اللي هي moins 1 دونك كتكون هنا plus 1 شحال تعطينا 3 3 supérieur strictement à 0. ملي كنلقى دلتا موجبة غادي نقول بأن la fonction f croissante sur l'intervalle moins l'infini moins 1 sur l'intervalle moins 1 plus l'infini. هذه méthode يعني هذه طريقة. وكاينه طريقة واحدة أخرى كنرجع لهاد البيتا ديالي. هنا كنشوفو بيتا اللي عندنا moins 3. La méthode 2 on a bêta inférieur strictement à 0. Donc f est strictement croissante sur les deux intervalles. ولكن إلا لقيت بيتا positif غادي نقول la fonction est strictement décroissante sur les deux intervalles. Mais حنا عندنا في هاد الحالة بيتا moins 3 يعني inférieur à 0. Donc f est strictement croissante sur les deux intervalles moins l'infini moins 1 et moins 1 plus l'infini. وفي هاد الحالة يعني نفس الجملة غادي نكتبها هنا. متفقين؟ Maintenant on va tracer le tableau des variations. لاحظ معايا tableau de variation يكون بهذا الشكل. هنا x وهنا f de x. ديما كندير هنايا le domaine définition. Le domaine définition de moins l'infini jusqu'à moins 1 moins 1 plus l'infini. moins 1 ما دخلاش يعني كنزولها بهاد الطريقة. La fonction est strictement croissante sur l'intervalle moins l'infini moins 1 sur l'intervalle moins 1 plus l'infini. متفقين؟ وندوزو la dernière question. La quatrième question, tracer la courbe C de f. وأول حاجة خصني نديرها pour tracer la courbe d'une fonction homographique خصني نلقى les asymptotes de CF de la courbe de la fonction f اللي هما x égale moins d sur c et y égale a sur c. يعني باش نرسم خصني أول حاجة نلقى les asymptotes. les asymptotes هما عبارة عن مقاربات. متفقين؟ de c de f. عارفين ال a 2 ال b moins 1 c هي 1 و d هي 1. donc moins d sur c اللي حسبتها نلقاها هي moins 1. maintenant a sur c اللي هي 2 sur 1 اللي هي 2. يعني les asymptotes de c de f اللي هما x égale à moins 1 et y égale à 2. وغادي ندوز نطراسي هاد لي دو دغوات.
دابا درنا لو روبير ديالنا اللي هو هذا. من بعد خصني نرسم لي دو دغوات. لا دغوات اكس ايكال موان 1. هذا هو لاكس دي زيكس. غادي نمشي لموان 1 وغادي يكون غادي ندير هنا اون دغوات تكون بهذا الشكل هذا. غادي نحاول نبدل لا كولور ما تكونش بلو نوار. هذه هي لا دغوات اكس ايكال موان 1. Maintenant, on va tracer la droite y égale à 2. La y égale à 2. L'axe des y, on va dire une droite اللي كدوز من 2. متفقين؟ تكون بهذا الشكل هذا. هي la droite y égale 2. دي أول حاجة خصني نديرها ملي نبغي نرسم. y égale 2. ولاحظوا معايا درت ان طابلو دو فالور خديت فيه موان 1 دومي 0 1 دومي 1 2 3 4 يعني خديت دي بوين ا دروات دو سو بوين. متفقين؟ ملي نحسب لي زيماج راه ساهل باش نلقى ليماج دو شاك فالور. موان 1 دومي نغومبلاسيه هنايا يعني فهاد لا فونكسيون نلقى هي موان 4 لا غومبلاسيت بالزيرو نلقى موان 1 اي انسو دو سويت. متفقين؟ غادي نبداو بلو بوين موان 1 دومي موان 4. موان 1 دومي اللي هي موان 0.5 موان 0.5 شحال تعطينا موان 4 يعني فين كاينه موان 4 هاهي موان 1 موان 2 موان 3 موان 4 موان 1 دومي موان 4 مزيان. 0 موان 1 0 شحال تعطينا موان 1 اللي هي هاد لو بوين هادي. متفقين؟ زيد ال 1 دومي شحال تعطينا 0 يعني 1 دومي 0 هاهي هي 1 دومي 0. شنو عندنا كذلك ال 1 تعطينا 1 دومي ها هي 1 تعطينا 1 دومي اللي هي هاد البوين هادي. 2 تعطينا 2 ها هي مزيان. 3 تعطينا 1.25 3 هي 1.25 تقريبا هنا. 4 تعطينا 7 sur 5 7 sur 5 تقريبا 1.4 تقريبا هنا. متفقين؟ يعني باش نرسم لا كورب سي دو اف يكفي ندير لا ليزون ما بين هاد لي بوين هادو اللي لقيتهم بالشكل هذا. هنا كنشوف بلي لا فونكسيون اي strictement croissante sur l'intervalle moins 1 jusqu'à plus l'infini. وهادشي اللي لقينا في الطابلو دو فارياسيون. متفقين؟ دابا قلنا خصنا نديرو لا سيميتري بارابور ا سو بوين يعني باش نكمل لا ريبريزونطاسيون سور موان لانفيني جوسكا موان 1. من موان لانفيني جوسكا موان 1 يعني اي بوين من هاد لا كورب اللي رسمت بامكاني نشوف لا سيميتري ديالها بارابور ا سو بوين. باغ اكزومبل ناخذ هاد لو بوين وبغي ندير لا سيميتري بارابور ا سو بوين تقريبا غادي تكون هنايا. غادي نزيد هاد البوين تقريبا تكون هنا هاد البوين تكون هنا وفي الاخير ندير لا ليزون بيناتهم ويعطيني لا كورب سي دو اف سور دي دو اف. باك كنكونوا سالينا لا كوريكسيون دي دوفوار سيرفيي نيميرو 2 سيمستر 2. اللي عندكم شي اقتراح ولا شي سؤال خليوه في لي كومونتير لتحت. تنتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه.